بلاول صاحب مان کي چئلينج ڪئي آ ته مان کان سوا جلسو نه ٿو ڪري سگهين، مان بلاول جي چئلينج کي قبول ڪيو آ ته مان ڪراچيء ۾ 29 آگسٽ تي توکي سنڌ جي تاريخ جو سڀ کان وڏو جلسو قائم ڪري توکي پيغام ڏيندم ته. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ 29 آگسٽ تي. استحڪام پاڪستان ۽ حقوق سنڌ جي نالي سان سنڌ جي عوام کي ڪراچي سڏيو آ مزار قائد تي جزيرن جي ڪيس جي لاء بحريه جي زمينن کي کپائڻ جي ڪيس جي لاء ڪراچي کان ڪارونجهر تائين ڪشمور کان ٿر تائين سنڌ جي غريبن مسڪينن هارين مزدورن جي ڪيس وڙهڻ جي لاء مان سڄي سنڌ کي 29 آگسٽ آچر جي ڏينهن شام جو چئين بجي ڪراچي مزار قائد تي سڏيو آ. ڇا مان اميد ڪري سگهان ٿو ته وقت جي يزيدن سان اکيون اکين ۾ ملائڻ جي لاء توهان ڪوريجن وارا سڀ 29 آگسٽ تي ڪراچي پهچندو انشاءالله. ڪهڙا ڪهڙا دوست جيڪا اچي سگهو مان هروڀرو اوهان کي ڏٺو نه ڪجو. بلاول صاحب مان کي چئلينج ڪئي آ ته مان کان سوا جلسو نه ٿو ڪري سگهين. مان بلاول جي چئلينج کي قبول ڪيو آ ته مان ڪراچيء ۾ 29 آگسٽ تي توکي سنڌ جي تاريخ جو سڀ کان وڏو جلسو قائم ڪري توکي پيغام ڏيندم ته سنڌ جي ماڻهن توکي مسترد ڪيو آ، سنڌ جا ماڻهو اڄ گڏ هن ته بلاول سان گڏ ناهن راشد محمود سومري سان گڏ. ڪهڙا ڪهڙا مان وڄائي ڇڏيو هاڻي توهان وڄايو. ڪهڙا ڪهڙا 29 آگسٽ تي ڪوريجن مان انشاء الله گاڏيون ڀري ڪراچي پهچندا.